بسم الله. السلام عليكم، مساكم الله بالخير. بوح سدي بوح من طاح في دين غرماه، كان بالنسبة لهم حلم والله حققه، حاصروه باب دونه وباب من وراه، والسلاسل حسها في ايديهم موثقة، يطلبون الثار والموت واقف في حراه، لا سلاح يمنعه ولا ريش يطلقه، القهر شافه بعينه مثل شوفه اعداه، لين صار الكون عنده مثل راس بشقه. ضيع السلطة وشعبه وجيشه من خطاه، وراحوا عياله وبنته في حاله مشفقه، وسمع ذيب الحزن في معقله يقنب عواه، قبل نور الصبح يظهر على الارض افلقه، ويقن ان هذا مصيره وان هذا جزاه، وسندوبه من مكانه الحبل المشنقه، وقرب الحبل المرابع ولفوا به علاه، والحدث منقول والناس غير مصدقه، ورغم كبر مصيبته جعل سجانه افداه، ما تخلى عن شموخه ووقفات الثقة، والله ان كنك تناديه تناول غداة، ما تحرك في شعره ولا بالشعرقه. من صعاطيره ما لجلج لسانه في جماه، حتى فاخر لحظة له من الله خلقه، هلل وكبر ونال الشهادة في الحياة، واشهد ان الله بحسن الختام موفقة، ما ترك غير القلم والوصيه والدواه، والمآسي جلجلتها ما بين الأروقة، وفتنة ثارت بهلها على كل اتجاه، هذا شبت في عياله وهذا تحرقه، وهذا تنهش من ذراعه، وذا تكسر عصاه، حتى راعي الإبل في فيضة بلها تلحقه. وحيد سنجار انفطر والفرات يفور ماه، والسما غيم غضب والشجر يبسو رقه، أتوجد وارجي الله ولا نرجي سواه، واسأله يرزقني إخلاص في الدين وفقه، يالله اجبر كسر الإسلام من تحسن عزاه، في بلد مسلم رمح الصليبي تزرقه، وفرض الإيمان والأمن فرضك للصلاة، تحت راية من تقيد بشرع وطبقه، مثل قايدنا ملا دولته عزه وجاه، العدالة السائدة والتواضع يفرقه. وافرض الإيمان والأمن فرضك للصلاة، تحت راية من تقيد بشرع وطبقه، مثل قايدنا ملا دولته عزه وجاه، العدالة سايدة والتواضع يفرقه، ملك قلوب الرعية وبيت الله رعاه، وانقذ شعوب الكوارث بمال ينفقه، دمعة الرحمة عساها لأنفسنا زكاة، ودمعتها الإنسان من خوفة الله تعتقه، والتزود حبل صامل من إحبال النجاة، والصبر مفتاح يفتح بيوت مغلقة، وانفقدنا راس صدام والحبل احتواه، فالعوض حكم العدالة في حكم المشنقة. وسلامتك.